مٽياري مان خبر شامل ڪيون ٿا عزيز گل خيبر جي رپورٽ مطابق ته يوسي فقير نوح هوٿياڻي جي ڳوٺ دوست محمد ڏاهري جي ڪينسر جهڙي موذي مرض ۾ مبتلا خدا بخش ڏاهري خيبر پريس ڪلب تي پريس ڪانفرنس ڪندي چيو ته تپيدار غلام نبي خاصخيلي فوتي کاتي کي مٽائڻ لاء مون کان اڍائي لک رپيا ورتا مون پني سنڌي ماڻهن کان ورتا آئون چار نياڻين هڪ پٽ جو پيء آهيان، منهنجو سڀ ڪجهه بيماري تي خرچ ٿي ويو، هن ڪني بيماري تي منهنجا تقريبن 27 لک رپيا خرچ آيا آهن، آئون هن وقت تنگ دستي واري زندگي گذاري رهيو آهيان، ٻچا هن وقت فاقا ڪشي واري زندگي گذارڻ تي مجبور آهن، هن M N A Makhdoom Jamil Zaman, صوبائي وزير روينيو مخدوم محبوب زمان کي اپيل ڪئي ته تپيدار غلام نبي خلاف جلد کان جلد ايڪشن کنيو وڃي، مون سان انصاف ڪيو وڃي. مٽياري مان خبر شامل ڪيون ٿا عزيز گل خيبر جي رپورٽ مطابق ته رات دير سان نامعلوم چور کنڊو اسٽاپ جي دڪاندار موهن مل جي پرچون جي دڪان جا تالا ٽوڙي سنگريٽ، ڪوئن آئل جا ڪارٽون، ڪيش پئسا ۽ ٻيو سامان کڻي فرار ٿي ويا. دڪاندار ديوان موهن مل ۽ دڪان تي مزدوري تي ڪم ڪندڙ عبدالحڪيم عرف جاني چواڻ جو چوڻ آهي ته رات دير سان نامعلوم چور دڪان جا تالا کولي دڪان ۾ پيل پتي، سگريٽ، آئل، پڪوان جا ڪارٽون، نسوار، چانور، کنڊ سميت ڪٻٽ جي خاني ۾ پيل پئسا 38,800 رپيا ۽ تالا کڻي فرار ٿي ويا آهن. چوري جي اطلاع تي ڀٽ شاهه پوليس پهچي چوڪيدار محمد ملوڪ بروهي کي حراست ۾ وٺي ڇڏيو آهي. دولتपुर रिपोर्ट फकीर हक नवाज कलंदरी। दौलतपुर हेस्को वापडा दौलतपुर ने 10 लाख रुपए से ज्यादा बिजली के बिल जमा न करवाने वाले डिफाल्टर सार्फिन के कनेक्शन काटने की मुहिम शुरू कर दी। तफसीलात के मुताबिक हेस्को वापडा दौलतपुर के इंतजामिया ने हेस्को वापडा सर्कल नवाब शाह के एसी जलालदीन अब्बासी के हुक्म पर 10 लाख रुपए से ज्यादा बिजली का बिल जमा न करवाने वाले डिफाल्टर सार्फिन के कनेक्शन काटने की मुहिम शुरू कर दी है। इस मौके पर हिस्को वापडा सब डिवीजन दौलतपुर के SDO GM Jamali, lineman Ghulam Shabbir Islam Abbasi और अब्दुलरहमान भी मौजूद थे। एसडीओ जीएम जमाली ने सहाफियों से बातचीत करते हुए कहा है कि हिस्को वापडा नवाब शाह के एसी जलालदीन अब्बासी के हुक्म पर 10 लाख रुपए से ज्यादा बिजली का बिल जमा न करवाने वाले डिफाल्टर सार्फिन के खिलाफ कार्रवाई शुरू कर दी है। लिहाजा तमाम बिजली सार्फिन को चाहिए कि वो बिजली का बिल वक्त पर जमा करवाएं ताकि लोड शेडिंग का दौरानिया कम किया जा सके। दूसरी जानिब अगर किसी बिजली सारिफ का बिल गलत है तो वो दुरुस्त करवा ले और जिन सार्फिन के बिजली के बिल 10 लाख से ज्यादा है उनको चाहिए वो हिस्को वापडा ऑफिस आकर अपने बिल की किस्त करवा लें और अपने बकायाजात किस्तों में जमा करवाएं ताकि उनके बिजली का कनेक्शन न कट सके और बिजली सार्फिन को ज्यादा से ज्यादा बिजली की सहूलत मिल सके। बकायाजात जमा करवाने से लोड शेडिंग का खात्मा होगा। ميرپور بٺورو مان خبر شامل ڪيون ٿا علي اڪبر بڪيرو جي رپورٽ مطابق ته ميرپور بٺورو سني رابطا ڪونسل پاران ڳوٺ حاجي پيراڻو لنڊ کان Mirpur Bathoro main bus stop تائين مطالباتي ريلي ڪڍي وئي ان سلسلي ۾ اڳواڻن بيان ڪندي قاري مختيار احمد مستوئي، بشير احمد لنڊ، الطاف حسين کٽي، قاري بشير احمد مستوئي، غلام قادر زادارو، خليل الزمان لنڊ، قاري دلدار احمد مستوئي، شاهنواز لنڊ، حافظ ياسين لنڊ، ابوبڪر لنڊ، غلام مصطفيٰ لنڊ ۽ ٻين جي اڳواڻي ۾ 22 جماعت الثاني جي مناسبت سان هڪ مطالباتي يوم صديق جي عنوان سان ريلي ڪڍي وئي جيڪا مختلف چونڪن کان ٿيندي مين بس اسٽاپ تي پهتي. ريلي ۾ اڳواڻن ۽ مقررين ريلي کي خطاب ڪندي چيو ته 22 جماعت الثاني خليفه بلافضل حضور اڪرم جي همسفر حضرت ابوبڪر صديق جو ڏهاڙو آهي. حضرت ابوبڪر صديق جن جو دور اسلامي تاريخ جو هڪ اهم باب آهي. حضرت ابوبڪر صديق حضر ۾ به الله جي رسول سان گڏ هو، سفر ۾ به سائين سان گڏ هو، هجرت واري رات به سائين جن سان گڏ هو، غار ۾ به گڏ هو، روض اطهر ۾ به گڏ آهي. حضور صلي الله عليه وسلم فرمايو ته حوض ڪوثر ۾ به حضرت ابوبڪر صديق مون سان گڏ هوندو. اسان مطالبو ڪيون ٿا رياست مدينه ۾ خليفه بلا فضل امام الاصحاب جي ياري غار مزار سيدنا ابوبڪر صديق رض جي يوم وفات تي عام تعطيل جو اعلان ڪري سرڪاري سطح تي ملهايو وڃي ان کان علاوه ملڪ ۾ وڌندڙ ڪمر ٽوڙ مهانگائي في الفور ختم ڪري غريبن عوام سان انصاف ڪيو وڃي.